خير عليكم ومرحبا بكم sur la chaîne YouTube La Belle Assiette des Z. راني معكم اليوم باش نديرو une recette يعني خفيفه. سي دي كروك مسيو نقدروا نزيدوهم en hiver كيما راني دايرتهم اليوم avec une soupe. sinon تقدروا ديروهم en été avec une salade يجوا بنان وخفاف. انا اليوم راح نديرهم à ma façon كيما j'ai l'habitude de les faire. نجوزو لا بريباراسيون. عندي هنايا دي طرونش دو بان دومي يعني نحكمو زوج هكذا كيما راكم تشوفوا. هنا عندي فروماج، عندي دو فروماج بلون. فوالا راح جو في تارتيني هاد لو بان دومي بالفروماج. فوالا هكذا كيما راكم تشوفوا. نزيد du pâté. هنا عندي باتي دو فولاي غوروتي. فوالا دونك كاين بلوزيور سورت يتوف sur le marché. واحد يخير لو باتي اللي يحب. وهنا عندي دو كامونبير راح نزيد نحطو هكذا من الفوق. et je vais fermer le pain de mie ديالي. نعبز عليه نكمل لا كونتيتي ديالي ونعاود نولي لكم باش نشوفوا لو ميلونج اللي راح نزيد نديرو من الفوق. ندوز لهنايا بوغ لو ميلونج ديالي اللي قلت لكم راح نديرو من الفوق. هام لي كروك مسيو ديالي نكونوا عبزناهم بيان هكذا بيدينا ونحطوهم دون ان بلا الون او فور. نحطوهم دو كوتي. هنا جي une quantité de fromage râpé. نزيد لها de la crème. Voilà, de la crème fraîche, de la crème liquide. هكذا l'équivalent. Donc ça dépend على حسب la quantité. انا هنا ندير 4 ندير à peu près نص كاس. نزيدو شويه تاع لا موطارد. pour la moutarde يعني ça reste facultatif. اللي ما يحبش بزاف لو غو تاع لا موطارد يعني ما يديرش. انا راح ندير هنا l'équivalent تاع مغرف صغيره تاع مغرف صغيره تاع موطارد باسكو لا موطارد ديالي هادي elle est très forte. voilà pour le mélange هذا راح نزيد له شويه تاع الملح، شويه تاع فلفل الكحل et je vais râper شويه تاع la noix de muscade. Normalement c'est avec une béchamel. Et pour remplacer la béchamel, je préfère le mélange يجيني شويه خفيف. اللي ما عندوش لا كريم فريش يقدر يرمبلاس بار ياغورت ناتور ويزيد له شويه فروماج بورسيون وهكذا لا ميم شوز. تقدروا ميم تزيدوا ان اوف يعني حبه ولاد الدجاج تزيدوها مع لو ميلونج هذا. نخلطهم بيان ونروح ندير une quantité فوق chaque croque monsieur. هنا تان كيما قلت لكم راني درتهم كيما شفتوا راني درتهم بالكومونبير. اللي ما يحبش يقدر يدير ان اوتر فروماج دو غريير ولا يدير هذاك تاع لي زامبورغر تاع لي ساندويتش لي كاري هذوك. فوالا يعني عندكم لو شوا selon le goût ديالكم selon vos préférences. هادو هو راهو واجد. راح ندخلو للفور à 180 degrés نقولو une quinzaine de minutes maximum le temps يدوبلي هذاك الفرماج اللي لداخل ويتحمر لي شويه من الفوق. نتلاقاو من بعد ان شاء الله. فوالا هام لي كروك مسيو ديالي ابري ما خرجتهم من الفوق كيما راكم تشوفوا فيهم. راح نحي واحد ونقطعوه باش نشوفوه من الداخل كيفاش راه. هاوليك راهو بيان غراتيني من الفوق ومن الداخل لو فروماج هذاك ديالي داب. فوالا نقطعو ونولي لكم. فوالا هاوليك لو كروك مسيو ديالي ابري ما قطعته كيما راكم تشوفوا فيه. داب لي الفروماج هذاك الداخل وداب هذاك لو ميلونج اللي درناه من الفوق. هذه هي لا روسيت ديالي تاع اليوم. سي اون ايدي بوغ ان روبا فطور ولا عشاء. هنا جلي اكومباني
la soupe de lentilles corail, يعني العدس الأحمر هذاك. Voilà, c'est un repas léger, facile à préparer, rapide. La soupe كنا درناها déjà من قبل وهاوليك le croque-monsieur. Voilà, c'était la recette ديالنا تاع اليوم. Croque-monsieur à ma façon. إن شاء الله يعجبكم وإن شاء الله تسيوه. À bientôt إن شاء الله pour une autre recette. يعطيكم الصحة.